الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے نہایت ہی واجب الاحترام محترم سامعین کرام، اڄ دی حاضری ولی کامل، تہاݙے تے میرے مرشد پیر محمد شاہ بخاری رحمۃ اللہ تعالیٰ علیہ دے عرس پاک دے اتے حاضر ہیسے سارے، اور سئیں اصغر شاہ صاحب دے توسل دے نال اللہ تبارک و تعالیٰ کولوں دعا ہے کہ رب تعالیٰ عالم ازل آپاں سارے دی حاضری اپݨی پیاری بارگاہ دے اندر قبول فرماوے۔ میرے دوستو، اللہ تبارک و تعالیٰ قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمائے، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ اکثر علماء کرام کنوں اکثر جگہیں دے اتے اے آیات پاک، آیات بینات سݨدے رہ ویندو، لیکن ہیں آیات دے اتے توجہ وی کیتی کرو کہ اللہ تبارک و تعالیٰ آپاں اپݨے اتے رنگ کیویں لاتے اپݨے ولییں دا، اور اللہ تبارک و تعالیٰ آپاں گناہگار امت دے اتے کرم کیویں فرمائے۔ تہاݙا تے میرا رب فرمیندا پئے، اے لوگو، خبردار تھی ونڄو۔ اللہ سئیاں، بڑے گناہگار ہیسے، اتنی بڑی خبردار والی ڳالھ کریندا پئے۔ اللہ تبارک و تعالیٰ فرمیندا پئے، الا، خبردار تھی ونڄو، ان اولیاء اللہ، میرے اولیاء کوں تکلیف ݙتوے تاں بھا اچ سٹ ݙیسیں۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ نہ انہیں کوں دنیا دا کوئی خوف ہے، نہ کوئی انہیں کوں دنیا دا ݙر ہے۔ اور اللہ تبارک و تعالیٰ فرمیندے، میں انہیں دے اتے کرم فرمائی کھڑاں، انہیں دے اڳوں جھک ونڄو۔ اتنی بڑا رب، قرآن وچ آیات نصب کر ݙتی اللہ تبارک و تعالیٰ نے، قیامت تک اے آیات رہݨی ہے اور میرے اولیاء دا اللہ سئیں کہندے تذکرہ جاری و ساری رہݨا ہے۔ اور آقا علیہ الصلوٰۃ والسلام، تہاݙے تے میرا پیارے نبی حضرت محمد مصطفیٰ، احمد مجتبیٰ سرور کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم ایں دنیا تے آ ڳئے، اور میرا نبی جس وقت ایں دنیا دے اتے تشریف گھن تے آ ڳئے، دنیا ہک دفعہ نویں زندگی دنیا کوں مل ڳئی ہے۔ اور اللہ سئیں نے اتنی کرم فرمائے دنیا والیں دے اتے، اللہ سئیں نے پیو کوں وی عزتاں عطا کر ݙتن، میری کوں وی عزتاں عطا کر ݙتن، دھیری کوں وی اللہ سئیں نے، اب یعنی بچے عورتیں کوں وی اللہ سئیں نے عزتاں عطا کر ݙتن۔ رب نے بڑا کرم فرمائے، لیکن اللہ تبارک و تعالیٰ فرمیندے، میں جیڑھا کرم فرمایم نا، ہوندا صدقہ اے میرے مصطفیٰ دے غلامو چا گھنو۔ اے میرے آقا دے غلامو، جیڑھا میں تہاکوں صدقے دی خیرات ݙتی ہم نا، مولا علی دے در توں چا گھنو۔ تہاݙے تے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے کیا ارشاد فرمایا؟ حضور فرمیندے، میں علم دا شہر ہاں، علی میرا دروازہ ہے۔ اور مولا علی سئیں کوں پچھو، یا علی کرم فرماؤ، تہاݙے بہترین تعریف ہن، تہاݙا بڑا ہی کرم نواز ہن دنیا دے اتے، تہاݙی علم دی فضیلت کیا ہے؟ تہاݙے علم دے باب کیا ہن؟ مولا علی سئیں فرمیندے، اگر تساں میرے علم دی ڳالھ پچھدو نا، تے جیڑھی بسم اللہ دی بے دے تلوں صرف نقطہ کھڑے نا، اے سارا علی دیاں تعریفاں بیان کریندا کھڑے۔ بسم اللہ دی بے دے تلوں جیڑھا صرف نقطہ کھڑے نا خالی، اے ساریاں میریاں تعریفاں کھڑا کریندے۔ اور اللہ تبارک و تعالیٰ نے اتنی وݙا کرم فرمائے آل رسول دے اتے، اہل بیت دے اتے، اور اللہ سئیں نے اتنی وݙا کرم فرمائے تے اللہ سئیں نے آکھے، جیڑھا ہنیں دے لڑ لڳ ویسے، دوزخ کنوں آزادی عطا کر ݙیسے۔ جی۔ یا اور اللہ سئیں نے اتنی وݙا کرم فرما ݙتے، اتنی بڑا غفور الرحیم رب۔ اور میرا مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم کوں اللہ تبارک و تعالیٰ نے ڈگری ݙے ݙتی ہے، قیامت تک نمازیں دے وچ وی آل رسول دا ناں نہ گھنسوں تاں نمازاں قبول نہ تھیسن۔ نمازیں دے وچ وی تعریفاں کر چھوڑے نے، قرآن دے وچ وی اللہ سئیں تعریفاں کر چھوڑے نے۔ اور اللہ تبارک و تعالیٰ فرمیندے، اگر تساں انہاں دی تعریفیں کنوں محروم رہسو تاں تساں قیامت والے ݙیہاڑے محروم تھی ویسو۔ تساں آل رسول دے تعریفیں کنوں محروم رہسو تاں قیامت دے ݙیہاڑے جنت کنوں تہاکوں محروم کر ݙیساں۔ اور اللہ تبارک و تعالیٰ بڑا بے نیاز ہے، بڑا غفور الرحیم رب ہے۔ اللہ سئیں کہندے کہ اے محبوبا، اگر تیکوں دنیا دے اتے پیدا نہ کریندا نا، میکوں اپݨے رب ہووݨ دی قسم، میں اپݨے آپ کوں ظاہر ہی کنا کراں ہا کہ میں دنیا دا رب ہاں۔ اتنی بڑی قسم اللہ سئیں چیندے، محبوبا، میکوں تیݙی قسم ہے، میں اپݨا رب ہووݨ وی ظاہر نہ کراں ہا۔ اور تیݙی نسل دے وچوں اتنی سید قیامت تک جیڑھا آمسے، اے محبوبا، ہوندے اتے میرا سلام ہے تے تیری امت دے سارے لوگیں دا سلام ہے۔ کتنی بڑا غفور الرحیم رب ہے۔ اور اللہ تبارک و تعالیٰ فرمیندے، لوگو، میرے آقا دے نال محبت کرو۔ اور آقا علیہ الصلوٰۃ والسلام کیا فرمیندے؟ حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اے لوگو، دنیا دے اتے میں ݙو چیزاں چھوڑی ویندا، اگر ہنیں دا دامن کوں پکڑی رہسو نا تاں کامیاب تھی ویسو، اگر ہنیں کنوں بھٹک ویسو تاں تساں نامراد تھی ویسو۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کیا کیا دامن ہن، کہیں کہیں دے پکڑݨو؟ حضور فرمیندے، ہک میں اپݨی آل چھوڑی ویندا دنیا دے اتے، ݙوجھا قرآن چھوڑی ویندا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمیندے، میں آل چھوڑی ویندا تے دنیا دے اتے قرآن چھوڑی ویندا۔ اگر تساں ݙوہائیں کنوں ہٹ ویسو تاں ذلیل و خوار تھی ویسو، اگر ݙوہائیں کوں مضبوطی نال پکڑی رہسو تاں ایویں سمجھو تساں رب دی رسی کوں پکڑ گھدا۔ اللہ تعالیٰ نے خبردار کر ݙتے قرآن وچ، اور اللہ سئیں نے آیات نصب کر ݙتی ہے۔ قیامت تک ہر ملا کوں بہت بڑا اللہ سئیں نے چیلنج ݙے ݙتے، جیڑھا اولیاء کوں چیلنج کریندے، اللہ سئیں اوں کوں چیلنج کریندا پئے۔ جیڑھا اللہ دے ولی کوں چیلنج کریندا پئے نا کہ قبر والے کیا کریندن، کیا ݙے سڳدن، اور قرآن اکھیندے کہ خبردار تھی ونڄو، انہاں دا ناں گھدوے تاں سڑ ویسو۔ ألا إن أولياء الله، اللہ سئیں کہندے انہیں کوں نہ کوئی خوف ہے دنیا دا، نہ کوئی ݙر ہے، اے تاں میݙی رضا وچ راضی ہن پئے۔ اتنی بڑا کرم فرماوݨ والا رب ہے۔ دوستو، کوشش کیتی کرو کہ اولیاء دے مزار تے آ تے صرف ݙیکھ ݙیکھ تے چلے نہ ڳئے کرو، اور کجھ جھولیاں بھر تے ڳئے کرو، کجھ پن تے ڳئے کرو اتھوں۔ ولییں دے مزار دے اتے کجھ پن تے ڳئے کرو، کجھ کر تے ویسو تاں اللہ تبارک و تعالیٰ راضی تھی ویسے۔ یقیناً، یقیناً اے ہی مزارات ہن اور آپاں ہی انہیں دے وارث ہیسے۔ کون وارث ہیسے؟ آپاں۔ اور اللہ تبارک و تعالیٰ نے اتنی وݙا کرم فرما ݙتے کہ تہاݙے علاقے دے وچ اتنی بڑا ولی پیدا کر ݙتے اللہ سئیں نے، اور اتنی علاقہ اتھوں فیض یاب تھیندا پئے، اور جتنی ارد گرد دے وسدے ہن، میکوں تقریباً 10 توں 12 سال تھی ڳئے تاں میں سارے کنوں تعریفاں ہی سݨدا آمدا۔ میں سارے کنوں تعریفاں ہی سݨدا آمدا، اور یقیناً ساری زندگی ساری دین اسلام وچ گزر ڳئی ہے، اور اللہ تبارک و تعالیٰ تعریف بھی ہوندی کریندے جیڑھا رب دی تعریف کریندا ہووے۔ تعریف بھی ہوندی کرویندے اللہ سئیں، لوکیں دے دلیں دے وچ اللہ تبارک و تعالیٰ محبتاں پا ݙیندے، کرم فرما ݙیندے رب۔ اللہ تبارک و تعالیٰ فرمیندے کہ جس وقت میں کہیں دی تعریف کرواوݨ تے آمدا نا، لوکیں دے دلیں دے وچ اوں آدمی دی محبت پیدا کر ݙیندا۔ اللہ تبارک و تعالیٰ فرمیندے، لوکیں دے دلیں دے وچ اوں بندے دی میں محبت کر ݙیندا۔ اللہ سئیں، اے کہیں دی محبت پیدا کر ݙیندی؟ اللہ سئیں فرمیندے، جیڑھا میݙی محبت اپݨے دل وچ پیدا کریندے، میں کروڑاں لوکاں دے دل وچ ہوندی محبت پیدا کر ݙیندا۔ اتنی بڑا کرم فرماوݨ والا رب ہے۔ اور یقیناً انہیں دی جیڑھی نگاہ ہے نا، او صرف اتنی حد تک نہیں، علاقے تک نہیں، اور انہیں دی جیڑھی نگاہ ہے تحت الثریٰ تک پڄدی ہے۔ مولا علی کرم اللہ تعالیٰ وجہ الکریم کنے ہک مرتبہ جبریل امین علیہ الصلوٰۃ والسلام آ ڳئے انسانی شکل وچ، آ تے پچھدن، اے علی، ہیں وقت ایہو ݙسا چا کہ ہیں وقت جبریل کتھے ہے؟ ہیں وقت ساکوں اے ݙسا چا، جبریل کتھے ہے؟ مولا علی کرم اللہ تعالیٰ وجہ الکریم سئیں نے اپݨا چہرہ مبارک رخ انور آسمانی دی طرف کیتے، اتے ݙٹھے نے، جبریل نظر نہیں آیا۔ ول مولا علی کرم اللہ تعالیٰ وجہ الکریم سئیں زمین دے اتے نگاہ سٹی نے، تحت الثریٰ تک ݙٹھے نے، زمین دی تہہ تک ݙٹھے نے، جبریل نظر نہیں آیا۔ تے ول مولا علی سئیں نے کیا فرمایا؟ اے جبریل، نال کھڑ تے مذاقاں علی نال کریندیں؟ نال کھڑ تے مذاقاں علی نال کریندیں؟ یعنی میݙے اہل بیت دی نظر اے تک کتنی مضبوط ہے، اور اے تاں انہاں دی بابا دی نظر ہے، انہاں دا فیض کتنی جاری و ساری ہے۔ اے تاں اہل بیت دی باپ دی نظر ہے۔ اور اللہ تبارک و تعالیٰ فرمیندے، ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون۔ تہاکوں انہیں دی زندگی دا پتہ ہی کائنی کہ زندگی کیویں گزریندن اور میں رب نال لو کیویں رکھیندن، اور انہیں کوں نہ دنیا دا خوف ہے نہ کوئی ݙر ہے، انہیں کوں خبردار تھی تے رہ کرو۔ اور یقیناً اہل بیت کوں خبردار رہݨا چاہیے، کہیں ٹائم بد دعا وچ نہ آ ونڄے بندہ۔ اور ہر ٹائم انہیں لوگوں کوں دعا پندے رہݨا ہے کہ اللہ تبارک و تعالیٰ دے ولی ہوندن، اور ولیاں کوں ہمیشہ عاجزی تے انکساری دے نال رہݨا پویندے، کیونکہ اللہ دے اے سپاہی ہن، اور اللہ دے سپاہیاں دے نال ایویں جنگ نہیں کرݨی چاہیدی۔ اللہ سئیں کہندے، جیڑھا انہیں کوں چیلنج کریندے، او میں رب نال اعلان جنگ کریندے۔ ہݨ یقیناً تساں سیاݨے لوگ ٻیٹھو سارے، کوئی رب نال جنگ کر سڳدے؟ تے جیڑھے جنگ کیتی ودن، کتنا عزت پئی ودن، استغفر اللہ۔ جیڑھے جنگ کیتی ودن، انہیں دی عزت کتنی ہے جڳ دے اتے، ہر جگہ دے اتے ایہو نعرہ لڳدا پئے، دہشت گرد ہن، ذلیل ہن۔ دنیا دے اتے ذلیل ہن، یقیناً آخرت وچ وی انہاں دی ذلالت دا جیڑھا چیپٹر ہے نا، او لڳ چکے۔ دنیا دے اتے ولی نال چیلنج جیڑھا کرے نا، آخرت وچ وی ذلیل تھی ویندے، تے دنیا دے اتے تاں ویسے اوندے واسطے خواری تھی ویندی ہے۔ اللہ تبارک و تعالیٰ بڑا غفور الرحیم رب ہے، اور جس وقت رب دے یاریں دے مزاریں دے اتے آیا کرو نا، فاتحہ پڑھی کرو، قل شریف پڑھ تے انہاں دے ایصال ثواب کیتا کرو، اللہ سئیاں انہیں ولی نے دے صدقے ساݙے وی ٻیڑے پار کر ݙے، قیامت والے ݙیہاڑے اے اساݙے امام ہوون، اساں انہاں دے مقتدی تھی تے انہاں دے پچھوں جنت وچ ونڄوں۔ ولا اپݨی بخشش دا ذریعہ نجات بݨ سڳدے۔ صرف آ کے آپاں چاول کھا تے اگر اتھوں ول ڄلیوسے نا، تے جھولیاں نہ بھر تے ڄلیوسے برکت دیاں، یقیناً۔